ناظرين ڄامشورو جي لياقت ميڊيڪل يونيورسٽي ۾ نوجوانن ۾ انساني حقن جو فروغ ۽ تحفظ جي سري هيٺ سيمينار ڪوٺايو ويو وڌيڪ تفصيل ڄامشورو مان علي مراد چانڊيو جي هن report ۾. Liaquat medical university Jamshoro ۾ نوجوانن ۾ انساني حقن جو فروغ ۽ تحفظ جي سري هيٺ سيمينار ڪوٺايو ويو سيمينار کي خطاب ڪندي مقررن ملڪ ۾ انساني حقن جي فروغ ۽ تحفظ لاء تعليمي ادارن ۽ يونيورسٽين جي ڪردار کي اهم قرار ڏنو ان موقعي تي مقررن آواز ٽي وي سان پنهنجا ويچار هن ريت ونڊيا. رائٽس پروٽيڪشن ۽ پروميشن پروموشن جي حوالي سان اسان جي يوٿ کي ٻڌايون ٿا ڪي هو ڪيئن هيومن رائٽس جي حوالي سان ڄاڻ رکي ڪري ان جي پروموشن ۽ پروٽيڪشن جي لاء ڪم ٿا ڪري سگهن هيومن رائٽس لاز ڇا آهن لمس يونيورسٽي ۾ جيڪي هراسمينٽ ڪميٽي آهي اها ڪيئن ڪم ٿي ڪري اسان جا جيڪي ڊاڪٽرز آهن اتي انهن کي هيومن رائٽس جي ڄاڻ هجڻ ڪيترو ضروري آهي ۽ اهو ڪيئن هن کي وڌيڪ اڳيان کڻي هلن ۽ اسان اهو يقين ٿا رکون ڪه جڏهن يوٿ اڳتي وڌي ڪري هيومن رائٽس جي حوالي سان ڄاڻ رکندي ان جي پروٽيڪشن ۽ پروموشن لاء ڪم ڪندي ته پاڪستان ۾ سنڌ ۾ ضرور اسان هڪڙو پازيٽو چينج ڏسندا. جيڪي گرلس خاص ڪري جيڪي پريشان ٿينديون آهن ۽ ادارن ۾ وڃون ۽ ڪيئن پڙهون يا ان کي هراس ڪيو ٿو وڃي ته انهن کي هڪڙي اويرنيس ڏيڻي اٿو توهان جي جي لاء کوڙ سارا ڊپارٽمينٽ ويٺا آهن کوڙ سارا ماڻهو آهن توهان جا گرلس ريسڪيو سينٽر آهي يونيورسٽي جي اندر هراسمينٽ سيلس رکيل آهن توهان انهن کي اپروچ ڪيو انهن تي وڃو سنڌ گورنمينٽ به ان ساڳي ڊپارٽمينٽ جي سلسلي تي ڪم پيو ڪري ۽ اسان يونيورسٽي ۾ به ساڳيون ڪميٽيز جڙيل هون ته هڪڙو اويئرنيس هيو ته ٻارن کي ان جي خبر پئي ان جا رائٽس هجن ۽ هر جڳهه تي اپروچ ڪري سگهن. هتي هجڻ جو اهو مقصد آهي ڪي پوليس جا ڪهڙا ايوينيوز آهن جتي هو ريچ آئوٽ ڪندا whenever there is a violation of human rights ۽ police ڪٿي ڪٿي هيومن رائٽس کي ايڊريس ڪري ٿي ڪهڙا ڪهڙا ڪيسز اسان وٽ اچن ٿا ڪيئن هي اسٽوڊنٽس هي ٻار هن گيپ کي فل ڪري سگهن ٿا جيڪو ڪميونٽي ۽ پوليس جي وچ ۾ آهي بينگ اين ايجوڪيٽيڊ ڪلاس ته ان حوالي سان اهو سيمينار آهي اسٽوڊنٽس ڪافي انڪريجنگ رهيا آهن. ۽ يونيورسٽيز ۾ تان ڏسندا ته رائلا نند جو رائلا نند وارو واقعو ٿيو رند وارو ان کان پوء هڪڙي تمام گهڻي اويئرنيس هئي ته جو ڇوڪريون هيون ڀيڻون هيون اسان جون فارورڊ نه پيون اچن ڪمپلينٽ نه پيون ڪن پوء هاء ڪورٽ جي آرڊر هاء ڪورٽ حيدرآباد انٽروين ڪيو هڪڙو آرڊر پاس ٿيو هڪڙي ڪميٽي قائم ٿي وئي هڪڙو ڊپارٽمينٽ قائم ٿيو ان ڊپارٽمينٽ جي اويئرنيس لاء ۽ ٻين جي اويئرنيس لاء ۽ اهو پروگرام منعقد ڪيو ويو آهي ڇو ڇوڪرن کي ڇوڪرين کي نياڻين کي ادين کي اويئرنيس ڏني وڃي ته توهان پراپرٽين ۾ ڪهڙا حق آهن توهان کي ڳالهائڻو پوندو پنهنجي حقن لاء انٽل انليس هي اڳيان اچي پنهنجي پوليس کي ٻين ادارن کي پنهنجون گريونسز ٻڌائينديون ڪونه ته ڪو مسئلا هنن جا حل ڪونه ٿيندا. سيمينار ۾ ٻارڙن جي حقن جي تحفظ ۽ تعليمي ادارن اندر شاگردياڻين کي هيسائڻ وارن واقعن کي ختم ڪرڻ تي پڻ زور ڏنو ويو. ساٿي رپورٽر اسد مڱريو سان گڏ علي مراد چانڊيو، آواز ٽي وي ڄامشورو.